الناسخ والمنسوخ ضروریت للعالم د ناسخ او د منسوخ زده کول او معرفت د هر عالم د پاره ضروری دی. روی ان علی رضی اللہ تعالی عنہ ارسل الى رجل جواب اولگی یو سڑی تا دا علی سے پو جماعت کی لگیا دے خلقو تا زگون نولی و تقریر کئی کان یخوف الناس پی المسجد خلق یرئی پو جماعت کی او دا دگے شروع کرے کرکرا فجاءہو پکال لہو اگا استاذ راگے دے وعیستا ورتوی اتعرف الناسخ من المنسوخ تا پا قرآن کی ناسخ پی جانی دا منسوخ نا بیلولی شی چی دا حصہ ناسخ رو دا منسوخ دا فقال لا والجماعت خپتا نشتا قال پخرج من مسجدنا وزا زمگی جماعت ستاس حق دے چی تا ناسخ و منسوخ نا پی جانی تا بیانو نا کی خلقو تا وزا ولا تذکر پیه دے کہ خلقو تا تذکیر بکوا وعظ مکوا استا حق نشتے جتا وعظو کی. وان ابن عباس مثلو دادا علی سے خبر دا عبداللہ بن عباس دا کسی خبر کرنا چی کم سرے ناسخ و منسوخ نپی جنی اغا بنکای وقال ورتوی دی سریتا حلکتا و احلکتا وخپلم تباشو خلق انزان سر تباہ چتا ناسخ و منسوخ نپی جنے لدی وجہ مستقل کتابون پریبانی علماء لکلی دی الناسخ والمنسوخ او منسوخ و قرآن مجید کے سمر آیاتو ندی نو دیر چاشماری دی شاہ ولی اللہ پوزی کبیر کے راکم کڑی نو بیاوئی وی دا احقرو دا فقیر پا نزبان دی دا بند فقیر پا نزبانی 15 آیاتونا پیگی منسوخاتی 15 ترہ رسولی دی شاہ ولی اللہ رحمہ اللہ. بہرحال دا زعل مستقل خبر دا او دا خبر دا